اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تختی نمبر 16 تشدید بعد حروف مدہ زا زبر الف مد لام ساکن زا لام دو زبر الف لن زا لن دا زبر الف مد با ساکن دا با زبر با دا با تا دو زیتن دا باتن ہا زبر الف مد جیم ساکن ہا جیم زبر جا ہا جا قاف زبر کا ہا جا کا ہا زبر الف مد جیم ساکن ہا جیم پیشوا ساکن جو ہا جو کاف زبر کا ہا جو کا لام زبر لا زا زبر الف مد لام ساکن زا لزا لام پیشوا ساکن لو لزا لو نو زبر نا لزا لونا وا زبر وا لام زبر زوا ساکن لز زوا زبر الف مد لام ساکن زا لام زیر یا ساکن لی ولزا لی نو زبر نا ولزا لینا الف زبرا تا پہ تو اتو ہا زبر الف مد جیم ساکن ہا جیم پیشوا ساکن جو آتو ہا جو نو زینی آتو ہا جونی وا زبر وا لام زبر لا والا تا زبر تا ہا کھڑ زبر زوا ساکن حز زوا پہ وا ساکن زو نو زبر نا والا تا زونا وا زبر سوا ساکن وس سوا کھڑ زبر سا وس سا سا زبر فا ساکن صف فا کھڑ زبر فا وصفا تا زیتی وصفاتی جین زبر الف مد جا این زبرا جا تا زی سوا ساکن تس سوا زبر الف مد سا تس سا ہا زبر ہا تس سا ہا تا پہ تو جا تس سا ہتو فا زبر فا الف زیری فا ای زا زبر الف زا فا ای زا جین زبر الف مد جا این زبرا جا تا زی تا ساکن تت تا زبر الف تا تت تا می زبر ما تت تا ما تا پہ لام ساکن تل تت تا ما تل فا ای زا جا تت تا ما تل کا پیش با ساکن کبرا کھڑ زبرا کبرا فا ای زا جا تت تا ما تل کبرا جی زبر جا زا زبر الف مد زا حمزہ دو زبر ان جزا ان الف زبر لام ساکن ال میم کھڑ میم زبر ما الما لام کھڑ زبر الف مد لا حمزہ زیری الملائی کاف زبر کا الملائکہ تا پہ تو الملائکہ تو الف زیر نو ساکن ان نو زبر الف مد نا ان نا الف زبر این ساکن تا زبر یا ساکن تی تی نو زبر نا تینا الف زیری لام زبر یا ساکن لی لی نو زبر نا لینا الف زیری گی یا زبر یا یا با زبا یا با ہا پیش میں ہم یا با ہم ہا زبر یا ساکن حی را دو زبر یا ساکن ری حی ری یا زبر یا حی ری یا را زبر ہا الٹا پیش ہو حی ری یا راہو شین زبر را ساکن شر را دو زبر یا ساکن ری شر ری یا زبر یا را زبر یا را ہا الٹا پیش ہو شر ری یا راہو می زی یا ساکن می کاف زبر کا می کا تا دو زبر یا ساکن تی می کا تی یا زبر وا ساکن یو می کا تی یو می زبر ما می کا تی یوما فا زبر فا می زبر نو می زبر یا ساکن می فا می یا زبر ان ساکن یا می زبر لام ساکن مل فا می یا مل یا زبر وا ساکن یو می زبر ما یوما حمزہ زیری یوما زال دو زیزن زوما ازن
یا زبر سوا ساکن یس دا پہ دو یس دو را پہ نو ساکن رن نو زبر نا یس دو رن نا سین پہ سو یس دو رن نا سو می زیرا ساکن میر را زبا ساکن رب میر رب با زبی میر ربی کاف زبر کا میر ربی کا را زبر را سین پہ وا ساکن سو رسول لام دو پیش لن رسولن لام دو پیش می ساکن لم می زب می نو زبر لام ساکن نل لام کھڑی زبر لا من اللہ حاضی رسول من اللہ سواد پہ سو ہا پہ ہو سو ہو فا دو زبر من ساکن فم سو ہو فم می پہ مو تا زبر ہا ساکن تا موتا ہا زبر ہا موتا ہا را زبر ہا موتا ہا را تا دو زبر تن موتا ہا را تن سا زبر فا ساکن صف فا دو زبر لام ساکن فل صف فل لام زبر لا صف فل لا یا زبر یا تا زبر تا کاف زبر لام ساکن کل یا تا کل لام زبر لا یا تا کل لا می پیشوا ساکن مو یا تا کل لامو نو زبر نا یا تا کل لامونا کا پہ کو لام پیشوا ساکن لو کو لو با دو پیش یا ساکن بوئیں کو لو بوئیں یا زبا ساکن یوم می زبما یوما حمزہ زیری یوم ایزا دو زیزن یوم ایزن لا یتکلمون قلوب یوم ایزن وا زبا جیم سے جی وا جی فا زفا وا جی فا تا دو پیتون وا جی فتون علی زبر با ساکن اب سوا زبر لفسا اب سارا پیرو اب سارو ہا زبر ہا اب سارو ہا سین سے سیرا زبر لفرا سیرا جیم دو زبر وا ساکن جم سیرا جم وا زبر ہا ساکن وا ہا زبر لفا وا ہا جیم دو زبر وا ساکن جم سیرا جم وا ہا جم وا زبر وا علی زبر نون ساکن ان وا ان زا زبر لام ساکن زل وا ان زل نو زبر لفنا وا ان زل نا الف زبر قاف ساکن اق لام دو زبر لام ساکن لل اق لل لام زبر می ساکن لم می دو زبر وا ساکن مو اق لم لما وا انزلنا عقلا لما وا زبر وا تا پہ تو وا تو حازب با ساکن ہب با پیش وا ساکن بو وا تو ہبو نو زبر لام ساکن نل وا تو ہبو نل می زبر الف ما لام زبر لا وا تو ہبو نل مالا ہا پیش با ساکن ہبا دو زبر الف بن ہبن جیم زبر من ساکن جم می دو زبر الف من جم من ہیم پہ ہو سا زبر الف مد سا حسا حمزہ دو زبر ان حسا ان علی زبر ہا ساکن آ وا کھڑی زوا آ وا می پیش این ساکن موتا زتا موتا دا دو زدن معتدن علی زبر آ سا زی ساکن سی اسی من دو ز من اسی من الف زیری زال زبر الف زا ازا تا پہ تا ساکن توت لام کھڑی زبر لا توت لا ازا توت لا نو زبر الف نار دو زبر الف رن نارن ہا زبر ہا می ز می ہا می یا زبر یا ہا می یا تا دو زبر تن ہا می یا تن تا پہ سین ساکن توس کاف کھڑی زبر تا توس کا می ز نو ساکن من این زبر یا ساکن ای نو دو ز نن توس کا من عینن الف کھڑی زبر آ نو ز نی یا زبر یا آنیا تا دو ز تن آنیتن توس کا من عینن آنیہ می زبر مین ساکن مم با زبر با مم با حذہی مم باہی لام زبر لا مم باہیلا لام زبر لا یا پہ میم ساکن یم با زبر با لا یم با زا زبر نون ساکن زن نون زبر نا لا یم با زن نا می ز می ساکن مم با زبر ان ساکن با دا زدی مم با دی می ز می ساکن مم با زبر یا ساکن بی مم بی نو ز سوا ساکن نس مم بی نس سوا پہ لام ساکن سول با ز بی مم بی نس سول بی لام زبر لا نو زبر سین ساکن نس لا نس فا زفا لا نس فا این دو زبر
الف ام لا نصف ام باز نساکن بن نو زبر الف نا بن نا صاد سی بن ناسیہ زبر یا بن ناسیہ تاز تی بن ناسیتی باز بیز زال زبر نون ساکن زن بزم باز بی بزم بی حزم ہم بزم بہم میم پہ مو تا زبر ہا ساکن تا ہا زبر ہا متاہا را زبر را متاہرا تا دو زب میم ساکن تم متاہراتم باز بی الف زبر یا ساکن ای بی ای دا زیا ساکن دی بی ای دی سین زبر سا فا زبر فا صافا را زبر را صافرا تا دو زیتن صافرتن کاف زکی را زبر الف را کی را میم دو زب من کی را میم با زبر را زبر را زبر را بارا تا دو زیتن بارارتن بی ایدی صافرتن کی را میم بارارا ہا پیش می ساکن ہم فازیا ساکن فی ہا زبر ہا ہم فی ہا لام زبر لا کا پیش می ساکن کم لکم داز یا ساکن دی نو پہ نو دی نو کا پیش می ساکن کم دینکم وا لام زیلی والی یا زبر یا والی یا داز یا ساکن دی نو زینی والی یا دین ہم فی ہا لکم دینکم والی یا دین الف زین ساکن ان نو زبر نا ان نارا زبا ساکن ربا زبا ربا ہا پیش می ساکن ہم ان ربہم باز بی حاضر می ساکن ہم بہم تا زبر را ساکن تار می زیا ساکن می تار می حاضر می ساکن ہم تار می ہم باز بی حاضر ہی بھی جین زبر الف جا بھی جا را زبر را تا دو زیتن بھی جا راتن لام زبر لا ہا پیش می ساکن ہم لہم میم زبر ما یا زبر یا شین زبر مشا امزا پیش وا ساکن او ما یشاءون زبر نا ما یشاءون ان ربہم بہم ترمیہم بحجارۃ لہم ما یشاءون میم زیم میم ساکن میم زما مما الف زبر لام ساکن اللام کھڑی زبر لا اللہ ہا پیش می ساکن ہم میم زبر ما مما اللہم تا زبر میم ساکن تم میم زبر تا ساکن مت تمت باز لام ساکن بالخا زبر یا ساکن خی بالخیر زیری بالخیر مما اللہم تمت بالخیر.